صبحتون بخیر و پرفیض باشد کاربران گرامی آزادی ویدیو. امیدواریم در هر کجایی که هستید خوب و سلامتید و البته همراه با رادیو آزادی که پیوسته تلاش میکند شما را در جریان خبرهای تازه بگذارد. ساعت با وقت پراگ رسو 7 است و من شالوی گلخوجه آماده هستم که نوگانی ها رو برای شما بگم. اما چون همیشه قبل از این نگاهی میافکنیم به وضع باد و هوا. در پراگ هوا امروز آفتابی پیشگویی شده است و روزانه تا 19 درجه گرم می شود. در مسکو پایتخت روسیه هوا نم مساعد است. پیش بینی می شود که امروز باران می بارد و حرارت در دوام روز 11 درجه را تشکیل نماید. در دوشنبه مرکز تاجیکستان باشد هوا آفتابی خواهد بود. گرمی روزانه به 24 درجه برابر می شود. امروز دوشنبه است. سامان محمدبیکов نخستین قهرمان جهان از تاجیکستان در ورزش جودو میان جوانان استقبال میگیرد. قرار است پهلوان 21 ساله تاجیک بعد از چند ساعت دیگر وارد تاجیکستان شود. سامان شب 17 اکتبر در سبقت قهرمان جهان آید به جودو میان جوانان در وزن 73 کیلو نشان طلا را از خود کرد و قرار بود گشتنگیری تاجیک ساعت 9 صبح با هواپیمای خطسیر کراسنویارسک دوشنبه به وطن برسد، اما بعداً اعلام شد که با سبب تأخیر در پرواز او ساعت 11:40 به دوشنبه خواهد آمد. ما حتما استقبال جوان پهلوان تاجیک را پیگیری میکنیم و از این روز شما نیز برنامه‌های ما را تماشا کنید تا گزارش را در این باره ببینید. انجمن ملی رسانه‌های مستقل و شورای وسایل اخباری عامه تاجیکستان از مشکل ثبت نام خبرنگاران رادیو آزادی در وزارت کارهای خارجه اظهار نگرانی کرده. دو سازمان حامی حقوق خبرنگاران روز 23 اکتبر در اظهاراتی از مقامات تاجیکستان خواستند که اکریدیتاسیون یا ثبت نام خبرنگاران خارجی را همچون ابزار یا وسیله محدود کردن آزادی سخن در کشور استفاده نکنند. حالا 5 خبرنگار رادیو آزادی در تاجیکستان از 6 ماه تا 2 سال باز از حق کار محروم می باشند و 1 نوامبر شاید آخرین روز کاری 9 نفر دیگر شود. مقامات وزارت امور خارجه تاجیکستان به نامه‌های پیوسته درباره دادن اجازه کار به خبرنگاران رادیو آزادی پاسخ نداده است. انجمن ملی رسانه‌های مستقل و شورای وسایل اخباری عامه تاجیکستان میگویند مقامات رسمی مهلت تعیین شده برای پاسخ گفتن به نامه‌ها را رعایت نمی‌کنند. مقامات موظفند که به نامه‌ها در حدود تا 1 ماه جواب بگویند. از این پیش چند نماینده کنگره آمریکا از وضعیت پیش آمده شدیداً نگرانی کرده در نامه به پرزیدنت تاجیکستان گفته بودند ادامه یافتن چنین وضعیت احتمال به مناسبت‌های آمریکا و تاجیکستان آسیب رساند و به آبروی تاجیکستان لطمه زند. در اظهارات نسمید و شورای واو هم گفته شده است ثبت نام خبرنگاران باید به فعالیت قانونی آنها مساعدت کند، نه اینکه مانع فعالیت کسبی آنها شود. اصول استبدادی ثبت نام خبرنگاران به آبروی کشور در جهان اطلاعاتی تاثیر بد خواهد گذاشت. ما نمیتوانیم به مشکل همکاران خود از رادیو آزادی بی‌طرف باشیم. همه آنها شهروندان تاجیکستان هستند و شرایط پیش آمده در مسئله ثبت نام حقوق آنها را برای کار و معاش ارزنده پایمال میکند، گفته شده است در اظهارات. مؤلفان از حکومت تاجیکستان دعوت کردند که نظامنامه درباره اکریدیتاسیون خبرنگاران را بازبینی کرده آن را به معیارهای بین‌المللی موافق کنند. آنها گفتند سازمان‌های خبرنگاری برای کمک در این کار آماده میباشند. یک دختر جوان در دوشنبه ادعا دارد که مقامات او را برای سطر داشتن در کوچه دستگیر کرده جریمه بستند. مقامات دادگاه میگویند منورخان اسلام و نه برای سطر بلکه با عیب اطاعت نکردن به امر ملیسا جریمه شد. بحث‌ها درباره پوشیدن سطر و حجاب که مقامات تاجیکستان آن را لباس بیگانه می‌خوانند چند سال باز ادامه دارد. سازمان‌های بین‌المللی و کشورهای غربی آن را محدود کردن آزادی‌های انتخاب آدمان نامیدند. منورخان اسلام و ساکن 20 ساله شهر دوشنبه به رادیو آزادی گفت 22 اکتبر زمانی که در نزد فروشگاه پیکر منتظر نقلیات جمعیتی ایستاده بود، یک گروه از زنان او را به ماشین بار کرده به اداره پلیس بردند. در این میان بین آنها چی گذشته است معلوم نیست. هر دو طرف فرضیه خود را دارند. اسلام و روز 23 اکتبر گفت
یک مسافربری خرد آمد و در داخلش چند زن بودند. آنها به من اشاره کردند که این جنایتکار است و گفتند بار کنید، مثل دفعه گذشته میگریزد. یک دفعه دیگر نیز مرا برای سطر پوشیدن در کوچه داشته بودند. من حجت طلب کردم. آنها گفتند در اداره ملیسا نشان میدهند. در شعبه کارهای داخلی نویه شومنصوریه که منوره خان اسلام و ادعا دارد او را به آنجا بردند از توضیح دادن این حادثه خودداری کردند، ولی گفتند قضیه به دادگاه فرستاده شده است. در دادگاه نویه شومنصور دیروز تصدیق کردند که منوره خان اسلام و بر اساس ماده 479 کودکس حقوق ویرانکنی ماموری یعنی اطاعت نکردن به امر کارمندان ملیسا 165 سومانی جریمه شده است. منوره خان اسلام و میگوید هرچند جریمه را سپرد میخواهد برای حفظ حقوقش به دوستانی شکایت برد. روز 23 اکتبر مسئولان دفتر مطبوعات وزارت امور داخلی تاجیکستان و ریاست کارهای داخلی دوشنبه گفتند که بعد از تحقیق قضیه صحبت میکنند. مدیر بخش زنان نویه شومنصور مبارک بدل و گفت دیرتر در این باره شرح میدهد، ولی افزود هر زن سطرپوشی که از نزد بینای حکومت گذرد به او کارهای فهماندهی میبرند. در تاجیکستان چند سال اخیر مقامات نظارت را از بالای لباس و نمود ظاهری ساکنان سخت‌تر کرده، از جمله برای دانش آموزان و کارمندان اداره‌های دولتی پوشیدن لباس مذهبی را منع کردند. مخالفان که این مقررات را دستگیری نمی‌کنند میگویند شهروندان باید در انتخاب لباس و نمودی ظاهری آزاد باشند. گروهی از وکیلان دموکرات و جمهوری خواه از وزارت امور خارجه آمریکا خواستند برای یکی از فرماندهان کرد روادید صادر کند تا او به واشنگتن آمد و درباره وضع در سوریه در نزد وکیلان در واشنگتن گزارش بدهد. لینسی گراهام، مارشا بلوکبورن از حزب جمهوری خواه و کریس وان هولن، جین شاهین، ریچارد بلومنتال از حزب دموکرات با ارسال نامه به مایک پامپئو وزیر امور خارجه از او خواستند هرچی زودتر به گنرال مظلوم کوبانی روادید بدهد. در نامه آنها آمده است اگر بگوییم که ما از وضع پیش آمده در شمال سوریه فوق‌العاده نگرانیم کم است. به گفته وکیلان سفر گنرال کرد به واشنگتن هم به نفع کنگره و هم به نفع حکومت رئیس جمهور دونالد ترامپ خواهد بود. چند ساعت پیشتر از طلب وکیلان ترامپ اعلام کرد که سوزش آتش بس در شمال سوریه دائمی شد و برای همین او تحریمات به ضد ترکیه را از بین میبرد. دونالد ترامپ عین زمان از قرارش در روز 7 سپتامبر درباره اخراج نیروهای آمریکا از شمال سوریه و تنها گذاشتن رزمندگان کرد در عملیات ترکیه به ضد آنها حمایت کرد. ترکیه 2 روز بعد از این به ضد رزمندگان کرد در مناطق مرزی سوریه عملیات آغاز نمود. خبرگزاری رویترز روز 23 اکتبر با تکیه به یک منبعش در حکومت تاجیکستان اطلاع داد که شرکت دولتی تالکو نقشه افزایش استحصال آلومینی را از 20% پیشینه تا 5% کم کرده است. مسئولان سبب بازبینی نقشه استحصالات را به پایین رفتن نرخ آلومینی در بازار جهانی و مشکلات در انتقال اشیاء خام گفتند. به قبل منبع رویترز در نتیجه چند حادثه انتقال انگشت کوکسی و گل خاک به شرکت تالکو مشکل شد. ظاهراً منظور از چند حادثه راهبندی ترکمنستان است که نگذاشت واگن‌های بارکشان به تاجیکستان گلخاک و انگشت کوکسی را بیارند. مسئولان تالکو ماه فوریه سال 2019 به رادیو زودی گفته بودند جانب ترکمنستان به شرح و توضیح به 24 واگن مربوط به این شرکت 20 واگن کوکس و 4 واگن کریولیت اجازه گذاشتن را نمیدهند. تالکو برای خرید 40,000 تن کوکس از ترکمنستان شرطنامه داشت. پایین بردن نقشه افزایش استحصال آلومینی در تاجیکستان در حالی است که اول امسال پرزیدنت امالی رحمان از کار ماموریت تالکو برای کاهش یافتن استحصال آلومینی انتقاد کرده بود. آن زمان رئیس جمهور بشیر علی کبیر رئیس شورای مدیران شرکت آلومینی تاجیک دستور داده بود که استحصال و صادرات آلومینی را افزایش بدهند و در جنبست 9 ماه سال 2019 به حکومت حسابات پیشنهاد نمایند. طوری به نظر می رسد راهبندان ناگهانی ترکمنستان و پایین آمدن نرخ آلومینی در بازارهای جهانی نقشه های افزایش استحصال آلومینی را با بنبست روبرو کرده است. فعلا نرخ 1 تن آلومینی در بازارهای جهانی 1724 دلار ارزش دارد. در آغاز سال نرخ 1 تن آلومینی 1865 دلار بود و سال گذشته شرکت تالکو 98,000 تن آلومینی استحصال کرده است.
дафтари озодиҳои шаҳрвандӣ, як созмони ҳомии ҳуқуқи инсон дар тоҷикистон ба пуштибонӣ аз як фаъоли ҷамъиятӣ саду баланд кард ки моҳи сентябри имсол навори робитаи маҳрамонааш дар шабакаҳои иҷтимоӣ нашр гашт. ҳомиёни ҳуқуқ мегӯянд, ҳадаф зарба задан ба обрӯи ин зан ва ҳушдор додан ба фаъолони дигар аст, вале мақомот қазияро таҳқиқ накарданд. ин зан ки бо далелҳои ахлоқӣ аз ӯ МД ном бурда мешавад, мегӯяд қаблан ба вазорати корҳои дохилии Тоҷикистон ариза навишта буд ки панҳкунандагони наворро пайдо кунанд ва ба ҷавобгарӣ бикашанд. дар вазорати корҳои дохилӣ моҳи пеш гуфтанд аризаро таҳқиқ мекунанд, вале ҳоло аз тавзеҳи расмии он худдорӣ меварзанд. ин дар ҳолест ки бархе аз корбарон ба ҷавобгарӣ кашонда шудани блогерҳои гурӯҳи Авлодро барои гирдоварӣ ва нашри беиҷозаи маълумоти хусусӣ дар бораи танфурӯшон мисол меоранд ва мегӯянд ҳомиёни қонун дар қазияи МД бархурди дугуна доштанд. онҳо суол мегузоранд ки чаро ҳарими хусусии танфурӯшон барои мақомоти умури дохилӣ ва доситонӣ мавриди эҳтиром ва ҳимоят қарор гирифта, нисбати ҳарими хусусии як фаъоли ҷомеа беэътиноӣ сурат гирифтааст. Дилрабо Самадова, раиси созмони дафтари озодиҳои шаҳрвандӣ, дирӯз дар суҳбат ба Радиозодӣ гуфт, аризаи МД-ро вазорати корҳои дохилӣ бе ягон шарҳи ҳуқуқӣ баррасӣ накардааст. ҳоло онҳо ба Достонии кул ва вазорати корҳои дохилӣ нома фиристоданд ки шарҳ диҳанд чаро бо гузашти тақрибан 2 моҳ аризаи ӯ баррасӣ нашудааст. Самадова мегӯяд, пас аз дастрас шудани ҷавоби доситонӣ ба вазорати корҳои дохилӣ, онҳо адвокати худро кироя мекунанд ва қадами дигарро барои ҳимоят аз ҳуқуқи ин зан хоҳанд гузошт. ба гуфтаи ӯ, видео ҳадафмандона барои пас задани шаъну шарафи ин фаъоли ҷомеа аз ҷониби афроди ношинос сабту нашр шудааст. аз сӯи дигар, ба гуфтаи Самадова, ин зарба на танҳо ба фаъоли ҷомеа, балки ба тамоми занони тоҷик аст. бояд гуфт ки навори маҳрамонаи МД рӯзи 5 сентябр дар шабакаҳои иҷтимоӣ пайдо шуд. навор дар ҳудуди ҷамоати Ромити Нояи Ваҳдат сабт шудааст. дар шӯъбаи вазорати корҳои дохилии шаҳри Ваҳдат гуфтанд ки ариза ба маъмури милисаи вобаста ба ин ҷамоат супурда шудааст. худи МД мегӯяд, навори маҳрамонаи ӯ пас аз нашри мақола дар Радиои Озодӣ аз шабакаҳои иҷтимоӣ гум шуд, вале он боиси рехтани обрӯву зарбаи равонӣ ба ӯ гашт. ва бинандагони азиз, онҳое ки то ин лаҳза моро тамошо доред, ҳоло ман барои шумо аз қурби асъори хориҷӣ барои имрӯз мегӯям ки аз тарафи Бонки Миллӣ ба таври зайл таъин шудааст. мутаваҷҷеҳ бошед, $1 9 сомониву 69 дирам аст, €1 10 сомониву 78 дирам арзиш дорад ва 1000 рубли русӣ 151 сомониву 50 дирам нархгузорӣ шудааст, дар ҳоле ки дирӯз 152 сомонӣ буд, яъне нисбат ба рӯзи гузашта 50 дирам поин омадааст. сипос мегӯям аз якояки шумо азизон барои ҳамроҳӣ. тӯли 12 дақиқа ман бо шумо будам бо хабарҳои тоза аз дафтари марказии Радиои Озодӣ дар Прага ва фаромӯш накунед ки дар давоми рӯз мо ҳатман шуморо мунтазир мешавем ва хабарҳои тозаро дар хабарҳои тозаро пешниҳоди шумо хоҳем кард ва ҳамин гуна барномаи хабарӣ низ дорем ки гузоришҳои ҷолиб дорад. мо ҳамаи шуморо мунтазир мемонем. рӯзи хуб дошта бошед ва бори дигар ташаккур ки моро тамошо мекунед.